سلام كم يتوعلو كبرات تختلتي فنو إيري تي في نلومي قدام شوعة مسكرم قطر استدالوه زيناوي مسنادو حيزلكم قريبا لهم نمكتتالكم بخبر زعد مامانير الأزاري بغندي نتبتاتو دما فيلم أمبسادر صوفيا تسفى مريم نايسرح ورقتان وانا صحافي حبرات أقرات ركيبام أبي ارترام متن مهيمنت نبتحت إسرامي تاويت كم زوردة تعبيرهم أمنو زبا دواروا إسراء عدتات تتكمتي أقربلوت إلكتريسيت كوينان شاكاتات أمازون زركبن شوعات هاقرات دو أمريكان معقابو تسماميعين قصري ناب أمريكا زاتو زي حقوين سدثنياتات بحمسان شدوشن ميتاويت نكي تباهيلهم شانسلر جرمن أب تشاينا نايسرح مبصحت فتسمع اللهم زرزر زينام أمبسادر صوفيا تسفى مريم قوامي وكيل إيرترا أبي ودب حبرات هاقرات بمخان تماري حموش مسكرم نايسرح ورقتا نوانا صحفي نايت ودب أنطونيو غوتيريز ركيبام أبتاقات أمي أمبسادر صوفيان وانا صحفي غوتيريزن أبي مدنفاع زمدنا إيرتران ودب حبرات هاقرات نزتكورة زرربا كايدوم نترى إيرترا أبي زباوي سلامن رقاتن زمقوس وانا صحفي غوتيريز وحس زباوي سلامن بلصقنا كهلو سناي منيتو غليصوم أمبسادر صوفيا بتوساقي سناي منيوت زحزه ملأختي بريزيدنت إسياس أفورقي ناب وانا صحفي أنطونيو غوتيريز أبصحام أب إيرترا متن مهيمنت ناب تحتي 10 مئتاويت كم زورده تحبيروم نستدالو زيناوي تبصاب يوناس أبراهام كأوربايوم عب إيرترا أبزوان زي متن مهيمنت تحت 10 مئتاويت كم زقمت منيستر تمرتي بمخنيات شمانت مسكرم أحقراو معلت مدفع مهيمنت أبزوص مجلس حبيرو تي مدفع مهيمنتن حبر قانقاتاتن بزبل تيماز وص مجلتي أب هاجرنا عيو مدفع مهيمنت كابنو وحوانات حيزو أدهب رقيبو استسرحلون زي تبابعو استرخبون مخانو بمتكاس أبوان برتا وقالسس تخايد مدبات تمرتن عبيتي أبتي دحرنات إنت زكايد زلو مدب كما قداسي تمكرون موكسن بقبو يسرحلو كم زلو قليصوم أب إيرترا زلو أقربوت تمرتي بقانقو أدي أب مبقاتا درجان نقولعون مدب مدفع مهيمنت نعبيتن بأبنت زقلت مخانو استقصت مقلتي أب عامة خلطة شحن كلتن بيونيسكو مشلاما مرأيا نايزو مخانون نستقبرت عري عفلوتو كم زهبن أنا تيرو بزي كازي أب عبيت زتوكور مدبات مدفع مهيمنت باستفلالي مخنيات كاب معدة مرتر حقوم نتصنحو أب كل عدمة شعبتك 14 زركبو قلعو تتكمتن كخانو أب كل تشحن شوعتن استبقى سمدب أب 4 زوباتات تأتاتيو بصبقي سقم كم زلو حيال قلع دمانا زعد لزي بقبو تتقيمهم كساب كولجات كم زبصحو أبريهم كاب كل تشحن 10 شمنتن كساب كل تشحن 10 كلتن أبزقصل ناي حموشت عمت وطن تمرتي تنتيرو كم زلو متن مهيمنت بدرجة حجر ناب 10 ميتاويت نمورادن أب مونغو كلتي صوتا زلو جاج ناب تحت 10 ميتاويت نمنكاين مسرح كم زخنة اتمقلتي بتوساقي أفليتو أب موداتا أبزاتينا يزلنا حدش مدرخ زفتر عدلاتن تخولوتاتن تتقيمنا نزبلت أو سيت مبصعنا خنحدث كلن من محضرات دما أب مكتتالن موحدن مدبات زك ألن كسعتا منيستر تمرتي سويعو شمونت مسكرم أحقراوي معلتي مدفع مهيمنت أب هاقرنا نمبل 10 شمونت جزي بعلم درجة دما نمبل 54 جزي تذكر زلا أبن زبان نقفاكم زمرحو كبابياوي تصريت بمكل خالت محلالفتي حمامات عبي استواص ويقبر كمزلو منيستر تعنا أمينة نور حسين بأقات أمي مواجي ملو شفنه كبابياوي تصريت هبتي نوزبا أبز اسمعتو مدر الرقاقيت أم زي تخيدن زكايد زلون وهدن كتسالن صعريا تبابعن تسفون وتصيتي ركبو لزبلت منيستر أمينة ترئيوت محلالفتي حمامات كاب 3 كساب 5 مئتاويت منكايو مرأياناتو كم زخونة بمتقاس تبصيح زلو درجة نقحات نقدميت مسقوام قبو مكتتال كقبرلو أزغاخيرام كم سرتو كبابياوي تصريت بقطراوي عدتات يسفع فحن زيادة قبالنت يركب المهلاو زي قلسة أبي جنفر منيستر تعنا زوبا سميناوي كحبحري حلافي كبابياوي تعنا من اسي حاقوس ميكياس تمزجيبو زلو عوات وتصيت مبراغ نقعات مخانو بمقلاز هزبي نزر يوزلو متحبار موقيسوم
أمحدارين أزبان أفا أتو ياقوب إدريس بوغنو اتي ترخيب زلو وطيت نايتي أب 33 عدتاتن 11 من محدارات كبابن استسلاسل غوسغوسات كم زخونه بمحبار كاب حزبي زتواصا كوميتيتات حزباوي سراويتن تكالات منغستن سلتي زغبرو أبركتو مزغانا أغريبوم محدار زوبا سميناوي كيح بحري برغادر جنرال تخلى لبسو أبي زسمعو قال تريفن زلوا نوزوباتات أسرنا أفاك سعباه بمزخخار أبي كلن عدتات نايتي زوبا تمساسالي سرحت نمعمام من محدار زوبا كاب قدام النتاتو سريعو إنكساس كم زلو أفليتهم أبي نوزوبا دباروا عسرا عدتات تقمتي ن 24 ساعات أغلغلوت إلكتريسيت كوينن بمسرت استرخب حبريتا أبي 82 عدتاتي نوزوبا أغلغلوت إلكتريسيتي نمت تاو منغست بزغبرو زلو صعري 14 عدتات أقدمو مسمر تزرغيحلن أغلغلوت كرخبا زصنحا كخونان كلوا أبز عمت زدما ن 10 عدتات مسمر تزرغيحلن درو تقمتي كوينن الوا بزيك أن لعلي 4 عدتات بقربا جيزية تتقمتي نايزي أغلغلوت كخونة اتمدب يسرح اللوم كابتوم مسمر زحاتتو درو 345 قوصاريت كأتو من كلهم اتوم كالقود دما أب مسرح كم زلو كفلت تخايل اللوم تتقمتي زخونو نبرتي عدلو قبوغنوم مئتاو أغلغلوت إلكتريسيتي أب عدوم أب من وابرؤهم بحفشا نتمهارو دقهم دما بفلاي مستر هود زفتر كم زخونة قليتهم بتكنيكاوي ጸገማት ዝተቋረጸ ፕሮጀክት ነጠብጣባዊ መስኖ አዛይሐ ዝበራብረሉ ኩነታት ክፍጠር ተቐማጦ ሓቲቶም ወኪል ኤሪና ዘርአይ ብርሃነ ንዘዳለዎ ጸብጻብ ኣዜ ብርሃነን ኣብ ኣዛይሐን ዞባ ዱባርባ ስታት 50 ሄክታር ክለማ ኣብ 2012 ዝተበገሰ ግን ካብ ቴክኒካዊ ጸገማት ዝተቋረጸን ፕሮጀክት ነጠብጣባዊ መስኖ ዳግም ተበራቢሩ ኣብ ኣገልግሎት ዝውዕለሉ ኩነታት ክፍጠር ነበር ተሓቲቶም ንሳቶም ኣብ ዝሃቦ ርእይቶም መንግስቲ ኣብ 2008 ዲጋ ብምስራሕ ዝነበሮም ጸገም ስተማይ ከም ዝፈትሓሎም ኣብ ክረምታዊ ሕርሻ ጥራይ ዝምርኮስ ዝነበረ መነባብሮኦም ንምምሕያሽ ድማ በነጠብጣባዊ መስኖ ዝሰርሕ ዘመናዊ ትሕተ ቅርጺ ሕርሻ ከም ዘዋደድሎም ብምሕባር ኣብ ከባቢኦም ዝተኣታተ ዘሎ ኣገልግሎት ኤሌክትሪክሲቲ ተተሓሒዙ እቲ ፕሮጀክት ኣብ መዓላ ንኽውዕል ዝምልከቶም ኣካላት ቆላሕታ ክህብዎ ተላብዮም ፕሮጀክት እዚ መንግስቲ ንዓና ክጠቅም ኢሉ ጽቡቕ ፕሮጀክት ትምኒትን ገይርልና ነይሩ ብዝኾነ ግን ትንቢት ናይ መንግስቲ ንሕና ብሰንኪ ሞተራታትን ንሕና ይተጠቐምናሉን ከምቲ መንግስቲ ዝተመነየውን ኣይኮነን ንሕና ከምቲ ተመኒና ዝነበርና ንሕና እውን ኣይኮነልና እዘን ሞተራት እዚኣተን ልዕሊ 220 ሊትሮ ያነ መዓልቲ ትበልዕ በዚ ክንጥቀም ከዓ ንሕና እዞም ሓረስቶት ዝየብሉ ንሕና በዚ ክንክእላወና ይንኽእልን መንግስቲ ግን ነዚ ፈሊጡ ወይ ብነዳዲ ዝበሓቀ ብኤሌክትሪክ ወይ ከዓ ብፀዓት ክገብረልና ሓንሳ ተጠወሉ ይልና ኣሎ ዓቕሚ ስለ ተሳእነ ፈቲና ነርና ዲኑ ተፈተነ ሰሪ ቴክኒሽናላት ስለ ደለ ንሕና ሓረስቶት ስለ ደኾና ኣብቲ ጸገም ኣው ፈጢሩ በቲ ኣብ 2012 ዝተዋደደ ፕሮጀክት ኣብ ሓደ ወቕቲ ብርኩት ምህርቲ ክሓፍሱ በቂዖም ምንባሮም ዝጠቐሰ ኣካየዲ ስራሕ ምምሕዳር ከባቢ ኣዛይሐ ኣቶ እዮብ ተኸስተ ሕጂ እውን ኣብ መጽናዕቲ ዝተሞርከሰ መሰረታዊ ፍታሕ ምዝግበረሎም ኣብ ዓመት 3 ግዜ ከፍሪ ከም ዝጽዕሩ ኣረዲኡ ኣመሓዳርን ዞባ ዱባርባ ኣቶ ፍረ ወንጌል ተኽለ ሃይማኖት ድማ ንህሉ ኩነታት ፕሮጀክት ዝምልከት ጽጡይ ሓበሬታ ናብ ዝምልከቶ ኣካል ከም ዘሕለፉ ብምሕባር ኣብቲ ከባቢ ምዝተኣታቶ ዘሎ ኣገልግሎት ኤሌክትሪክሲቲ መሰረታዊ ፍታሕ ክመጽእ ድማ ይጽበዩ ከም ዘለው ኣነጢሩ ትዲጋ እኩል ማይ እኳ ቀረብ እንተሃሎ ብድሕሪኡ እቲ ልምዓት ተባሂሉ ኣብኡ ዝተተኽለ ዓበይቲ ጀነሬተራት بعقم نايت حزبي تزاميدو تصنيعو استقبرين براني قاتبلو دحري ناي حدا فري يو تطويلو مهنيات توم حزبي خيده خمس رقبكم توم عدي ولا توم محدار ناي نداد خنتا سلازبرتعنا تطوابيلنايو كنا لمعي كالنا نيم زولو نيرم قصير زغرب زينا هجرات وصايو نمكتالكم دقيمة بخبر عدن
ዜናታት ወጻኢ ጫካታት አማዞን ዝርከበን 7 ሃገራት ደቡብ አሜሪካ ነቲ ኣብ ዓለም ዝዓበየ ትሮፒካዊ ጫካታት ንምዕቃብ ተሰማሚዐን እቲ ብ6 መስከረም ዝተበጽሐ ስምምዕ ፕሬዝደንታት ኮሎምቢያ፣ ቦሊቪያ፣ ኤኳዶርን ፔሩን ከምኡውን ሚኒስተር ጉዳያት ወጻኢ ብራዚል፣ ምክትል ፕሬዝደንት ሱሪናምን ሚኒስተር ባህርያዊ ጸጋታት ጉያናን ኣብ ዝተሳተፎ ናይ ሓደ መዓልቲ ዋዕላይ ተበጺሑም ነቲ ኣብ ከተማ ሌቲሲያ ኮሎምቢያ ዝተኻየደ ዋዕላ ፕሬዝደንት ብራዚል ጀር ቦልሶናሮ ብመገዲ ተንቀሳቃሲ ስእሊ ማሕበራዊ መራኸቢታት ከም ዝተሳተፉውን ተገሊጾም እቶም መራሕቲ ሃገራትን ላዕለዎት ሰብ መዝን ኣብቲ ዝተበጽሐ ስምምዕ ከቲሞም ኣለዎም ፕሬዝደንት ኮሎምቢያ ኢቫን ደኩ ኣብ ዘስምዑ መደረ እቲ ስምምዕ ኣብ ዕቃበ ናይቲ ባህርያዊ ጸጋታት ዓብይ ኣስተዋጽኦ ከም ዝህልዎ ዝቃልሕ ዘሎም እተን ኣብቲ ስምምዕ ዝኸተማ ሃገራት ኣብ ዝመጽእ ወርሒ ታሕሳስ ኣብ ዝቃናዕ ኣህጉራዊ ዋዕላ ክሊማ ሕብራት ሃገራት ተራኺቦም ተወሳኺ ዘተ ከካይዱ ምዃኖም ተገሊጹሎም እተን ሃገራት ባህርያዊ ሓደጋ ናይ ምክትታል መርበብ ብምፍጣር ዓብይ ሃንደበታዊ ሓደጋ ንምክልኻል ዝኽእል ምውህሃድ ክህሉ ናይ ምግራብ ተበግሶታት ክተባባዕ ብርሰት ጫካ ንምክትታል ብሳተላይት ዝተደገፈ ምክትታል ክካየድ ንቕሓት ሕብረተሰብ ዘዕቢ ጎስጓሳዊ ንጥፈታት ክዓዝዝ ከምኡውን ተሳታፍነት ደቀባት ኣብ ዘላቒ ምዕባለት ጫካታት ክሕይል ተሰማሚዕና ኣለዋ እተን ሃገራት ብዘይካዚ ዘይሕጋዊ ዕደናን ምቁራጽ ኣግራብን ንምቁጻር ዘኽእል ሓበሬታ ክለዋወጣ ተረዳዲአን ኣብዚ እዋን ኣብ ብራዚልን ቦሊቪያን ኣብ ዝርከብ ጫካታት አማዞን ተኸሲቱ ዘሎ ባርዕ መሮር ብ10ታት ኣሽሓት ሄክታራት ሃሚኹ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ እዚ ድማ ሃገራት ዞባ ነቲ ጫካታት ንምዕቃብ ተበግሶ ክወስዳ ከም ዘድልየን ይገልጹ ልዕሊ 60 ሚእታዊት ካብ ጠቕላላ ስፍሓት ጫካታት አማዞን ኣብ ብራዚል ከም ዝርከብ ዝሕብሩ ጸብጻባት ኣብዚ ዓመት እዚ ኣብቲ ጫካታት ዝተኸስተ ባርዕ መሮር ብ83 ሚእታዊት ዛይዱ ከም ዘሎ የነጽሩ ኣብ ጫካታት አማዞን አባላት ልዕሊ 500 ደቀባት ዓሌታት ዝኾኑ ልዕሊ 1 ሚልዮን ሰባት ይነብሩ ኣብ ተመሳሳሊ ዜና ኣብ ጫካታት አማዞን ትማሊ ን4 ሰዓታት ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ኣብቲ ከባቢ ተኸሲቱ ንዘሎ ባርዕ መሮር ኣብ ትሕቲ ቁፅፅር ንምውዓል ንዝካየድ ዘሎ ጻዕሪ ሓጋዚ ኮይኑ ከም ዘሎ ተገሊጹ እቲ ኣብ ክፍለ ሃገር ሮንዶንያ ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ነታ ካብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ኣትሒዙ ብዝተኸስተ ባርዕ ብኸቢድ ካብ ዝተጸልዋ ዞባታት ሓንቲ ዝኾነት ክፍለ ሃገር እፎይታ ዝፈጥር ምዃኑ ድማ ተሓቢሮም እቲ ዝወቅዕ ዘሎ ዝናብ ኣብ ዝመጽእ መዓልታቱን ክቕጽል ምዃኑ ዝእምት ትንቢታት ኩነታት ኣየር ከም ዘሎን እዚ ድማ ኣብ ዝተፈላለየ ሸነኽቲ ጫካ ተኸሲቱ ንዘሎ ሓደጋታት ባርዕ መሮር ኣብ ምቁጻር ልዑል ደገፍ ክህልዎ ትጽቢት ከም ዘሎን ሰመዚ ምክትታል ሜትሮሎጂ ብራዚል ሓቢሮም ብመሰረት ጸብጻባት ካብ ሓደ ክሳብ መወዳእታ ወርሒ ነሓሰ ናይ ዝዓመት ኣብ ጫካታት አማዞን 94957 ዝተፈላለየ ዓቕን ዘለዎ ሓደጋታት ባርዕ መሮር ከም ዝተኸስተ ዝሕብሩ ጸብጻባት እዚ ምስ ናይ ተመሳሳሊ እዋን ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ብ75 ሚእታዊት ዛይዱ ከም ዘሎ የመልክቱ ነቲ ባርዕ መሮር ዕቱብ ተበግሶ ከም ዘይወሰደ ክውቀዝ ዝጸንሐ መንግስቲ ብራዚል ኣብዚ እዋን ነቲ ጉዳይ ልዑል ኣድህቦ ብምሃብ ይሰርሕ ከም ዘሎ እቲ ባርዕ ፈጢርዎ ዝጸንሐ ስግኣት ብልዑል መጠን ጎዲሉ ምህላውን ይግለጽ ሜክሲኮ ብዝወሰደቶ ተሪር ስጉምቲ ካብ ወርሒ ግንቦት ክሳብ ወርሒ ነሓሰ ናይ ዝዓመት ኣብ ዝነበረ ግዜ ቁጽሪ ብዘይ ሕጋዊ ኣገባብ ናብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝኣትዉ ስደተኛታት ብ56 ሚእታዊት ከም ዝጎደለ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሃገር ኣፍሊጡ በዚ ድማ ሜክሲኮ ዋሕዚ ዘይሕጋውያን ስደተኛታት ንምቁጻር ስጉምቲ ምስ ዘይትወስድ ኣብ ልዕሊ ናብ ኣሜሪካ ዝግበር እታው ንብረታ ቀረጽ እታው ከጽንዕ ምዃኑ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ሂቦ ዝጸንሐ መጠንቀቕታ ከልዕሎ ትጽቢት ከም ዝግበር ሚኒስተር ማርሴሎ ኢብራልድ ሓቢሮም መንግስት ሜክሲኮ ምስ ኣሜሪካን ሃገራት ማእከላይን ደቡብን ኣሜሪካ ኣብ ዘራኽቦ ዶባት ልዕሊ 25,000 ኣባላት ሰራዊት ብምውፋርን ኣብ ልዕሊ ጉጅለታት ንግዲ ደቂ ኣዳምን ኣስገርትን ተሪር ስጉምቲ ብምውሳድን ዋሕዚ ዘይሕጋውያን ስደተኛታት ንምቁጻር ልዑል ጻዕሪ ከካይድ ምጽንሑ ሚኒስተር ኢብራልድ ኣፍሊጦም ክልቲአን ሃገራት ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ነቲ ጉዳይ ኣመልኪተን ኣብ ዘካየደኦ ዘተ መንግስቲ ሜክሲኮ ብመገድቲ ምስ ኣሜሪካ ዘራኽባ ዶባት ንዝካየድ ዋሕዚ ዘይሕጋውያን ስደተኛታት ንምቁጻር ናይ 9 መዓልታት ገደብ ብምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ተዋሂቡ ጸኒሖም بمسرة ጸብጻባት ኣህዱታት ሓልዋ ዶባት ኣሜሪካ ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ጥራይ ኣስታት 51,000 ብዘይ ሕጋዊ ኣገባብ ናብታ ሃገር ከኣቱ ዝፈተኑ ስደተኛታት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተው ይግለጽ
ممحدار بريزيدنت ترامب مكسيكو نزوسدت تسقمتي زندن زدقفن مجلسيتات እኳ كوص انت صنحه نتي متنققتا ግን ابز وان كالعلو زله تخولتات تحت مخانيوم مستي ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሩም ኣብ መንጎ ኣሜሪካን ቻይናን ተፈጢሩ ዘሎ ንግዳዊ ምትፍናን ኣብ ዝሓፀረ እዋን መዓልቦ ክርከቦ ጀርመን ልዑል ተስፋ ከም ዘለዋ ኣብ ቻይና ናይ ክልተ መዓልታት ናይ ስራሕ ምብፃሕ ንምፍፃም ትማሊ ከተማ ቤጂንግ ዝኣትወት ቻንስለር አንገላ መርከል ሓቢራ ቻንስለር መርከል ምስ ቀዳማይ ሚኒስተር ቻይና ሊ ኪኽያንግ ኣብ ዘካየደቶ ርክብያ ነዚ ዝገለጸት ቻንስለር መርከል ኣስዒባ ጀርመን ንግዳውን ቁጠባውን ዝምድና ሃገራ ምስ ቻይና ክትዕቅቦ ከም እትደሊ ብምንጻር ንግዳዊ ፍልልይ ቻይናን ኣሜሪካን ናብ ንቡር ምምላስ ንኩሉ ወገን ኣርባሒ ከም ዝኾነ ረዲኣ በቲ ኣብ መንጎ ኣሜሪካን ቻይናን ተፈጢሩ ዘሎ ንግዳዊ ምትፍናን ትካላት ጀርመን በኣሉታት ተጸልዩን ከም ዘለዋ ዝሕብሩ ጸብጸባት ብሰንኩ ብዝተፈጥረ ትሑት መጠን ሰደድ ፍርያት ሃገር ቁጠባ ጀርመን ኣብዚ ዓመት እዚ ከንቆልቁል ከም ዝኽእል ይሕብሩ በዚ ድማ ዑደት ቻንስለር አንገላ መርከል ኣብ ምድልዳል ዝምድና ጀርመንን ቻይናን በተሓደ ምርጋጽ ውሕስነት ትካላት ጀርመን ካብ ንግዳዊ ዘይምቅዳው ምስ ኣሜሪካ ድማ በትካልእ ልዑል ደገፍ ከም ዝህልዎ የነጽሩ ፕሬዚደንት ትራምፕ ትካላት ኣሜሪካ ካል ኣማራጺ ካናድያ ኣብ ቻይና ዘለዎን ጽግዕተኛነት ከወግዳዩ ጸዊዑ ዘሎም ቬኔዙዌላ ሰላም እንበር ኩናት ከም ዘይትደሊ ፕሬዚደንት ተሃገር ኒኮላስ ማዱሮ ገሊጾም ፕሬዚደንት ማዱሮ ነዚ ዝገለጸ ቬኔዙዌላ ዝሓለፈ ወርሒ ለካቲት ምስ ኮሎምቢያ ዝነበራ ዲፕሎማስያውን ፖለቲካውን ዝምድና ድሕሪ ምብታኻ ኣብ ዶብ ክልቲአን ሃገራት ወተሃደራዊ ወጥሪ ተኸሲቱ ኣብ ዘለወሉ እዋን እዩ ንሱ ኣብ መግለጺኡ ኣብ ዝቕንያት እዚ ሰራዊት ቬኔዙዌላ ኣብ ዝለዓለ ተጠንቀቕ ክጸንሕ ዝኣዘዝሉ ቀንዲ ምኽንያት ዘቤታዊ ሰላምን ምርጋእን ንምውሓስ እምበር ኣንጻር ካልኦት ሃገራት ኩናት ንምውላዕ ከም ዘይኮነ ብምጥቃስ ሃገሩ ምስ ዝኾነት ሃገር ናብ ኩናት ክትኣቱ ድሌት ከም ዘይብላ ኣነጺሩ ኣብታ ሃገር ተኸሲቱ ንዘሎ ፖለቲካዊ ቅልውላው ብሰላም ንምፍታሕ ምስ ተቃዋምቲ ፖለቲካውያን ሓይልታት ዘተ ንምጅማር ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ድማ ኣረድዩ ፕሬዚደንት ማዱሮ ምስ ኮሎምቢያ ኣብ ዘዳውብ ከባቢታት ተዋፊሩ ዘሎ ሰራዊት ቬኔዙዌላ ኣብ ዝለዓለ ተጠንቀቕ ክጸንሕ ብቕዓቱ ክብ ንምባል ድማ ካብ 10 ክሳብ 28 መስከረም ወተሃደራዊ ልምምድ ከካይድ ኣብዚ ሰሙን እዚ ከም ዝኣዘዘ ዝዝከር እዩ እቲ ፕሬዚደንት ዘመሓላለፎ ትእዛዝ ብቐንዱ ነቲ ምስ ኮሎምቢያ ከጋጥም ዝኽእል ወተሃደራዊ ግጭት ንምድላው ዝዓለመ ክኸውን ከም ዝኽእል ተንተንቲ ፖለቲካ ደቡብ ኣሜሪካ ይገልጹ نمودات زينام أب مبرقاوي جماجم أستراليا بستخسته حدقة بارع مرور قبل علي نواتن أكبابن بقليل زي قمة عنوات كم زوردن من مزبال زيغاتات كم زسعبن تحبيروم بتي بارع زاقيت 20 حدن أبايتي كم استهمو خزحبرو سمزي مدفع تحوي أستراليا بزلو درقن برتوع النفاس ناب سفيح كبابيتات لحيمو مهلاو أرديوم أب جزءاتات كوينسلاندن نيو ساوث ويلسن لعلي مئتي استفرالي عاقن زلو حدقاتات بارع مرور تخسيتو كم زلو زقلصتهم سمزي أبي تحتي قوتصر نمو علو حيال تعري كايد كم زلو حبيرهم زبزح كابتي حدقاتات ناب حزبي ببزحي زركبو كبابيتات قصو يتصقع بمهلاو دما ناي متنقاطا اواجات وصي مهلاو قليصهم እቲ ብርቱዕን ደረቕን ንፋስ ኣብ ሓፂር እዋን ክቕየር ዘሎ ተኽእሎታት ትሑት ምዃኑ ድማ እቲ ባርዕ ዘውርዶ ዕንወትን ብኡ መጠን ክዛይድ ከም ዝኽእል እዩ ዝግለጽ ዘሎ ብተመሳሳሊ ኣብ ሰሜናዊ ሸነኽ ስጳኛ ተኸሲቱ ዘሎ ባርዕ መሮር ኣብ ልዕሊ 4 ዞባታት ሃገር ኣሉታዊ ጽልዋ ብምስዓቡ ዛጊት ልዕሊ 500 ሄክታር ከም ዝተሃሞኸ ተሓቢሮም እቲ ባርዕ ብብርቱዕን ደረቕን ንፋስ እና تنبدبده بلعل فتنة حزبي ببزحي نابزركبو كبابيتات يلحن بمهلاو متأن زورو عنوات كي زايد سقات كم زولو تقليصوم بتي بارع زيادة تسأليا تركب زوباه غاليشيا بحموش مسكرم زلعالن يحرقان بتنقطة كتقوي تقديد اللام زي كازي حيالو نبرتي بسنكتي تخسيت زلو سقات ناب وحس كبابي كم زقعزو زحبرو سمزي سيفلاو دحنة سبانيا أبي قلق كفالات اتي بارع أبي تحتي كوتتر كوعل كيلو كم زلو قليصوم
أبز عمت أب إسبانيا استخدمت حلقات بارع مرور لعلي 7,000 هكتار كم زهموخه إذا ما أب زحلف 10 عمتات مزجات أنا تمساسالي عنوات بمنتصار حدش كبر وسن حيزو كم زلوا تبصبات يردوم نتأنكتي بارع مرور بزملكت زاجيت زوات وقعوي حبريتا يلن الساعة استرالو زيناوي مسنادونا أبزي تزازيمولو مستروف مدبات إيري تي في بروح مالتين